نه سائين چالو ڪرو هاڻ. وکر ڏيئي شهر ڪيو ولايت ۾ ڪاٺ ڪاشپي نر نالي سين مال جو ويو. سمي مٿان ڳالهه آئي تڏهن سمي مٿان گذارت ڏيڻي پئي راء ڏياچ جي سورٺ سمي جو جيڪو راء ڏياچ جو سر وڍيو نه سمي سڳيس ڀاڻيجي وڍيو. اڇا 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 سائين. وکر ڏيئي شهر ڪيو ولايت ۾ ڪاٺ ڪاشپي نر نالي سين مال جو ويو. وکر جو ڪنڙو شهر کڏارو ولايت ۾ شام ڪاٺ جي جل نالو سمون ٻيو ساماڻو مال جو وڍ. راء ڏياچ جو سر وڍيو سڳو ڀاڻيجو سمون ئي سر وڍي سوا ڇڏيندو ڪين. اڇا بلڪل بلڪل. شهر ڪيو ولايت ۾ سي مال کي چيو اي ڪنڙي نيئي توکي کڏارو ڪيو شام جلڻ ڪم اوهان جي جڏهن سمون ساماڻو تڏهن وڙ سڄو ويو سر راء ڏياچ جو وڍي وڌئون. بلڪل. جڳ جوناڳڙهه جي جاري ماڙي هيٺ مور چنگاري راء ڏياچ من ۾ ويچاري ڏان ڏيان ڪيترا موٽندو ڪين مڱڻو ۽ پرديسي آيو پنڌ ڳاري. جڏهن شهر ۾ آيو. ڏڪي ويا ڌوار، دايون، ٻانهيون، ٻايون پٽيو ڪرن، پار پئي ريا پٽن تي سورٺ جا سينگار، راڙو پيو ران ۾ به پٽن پئي پچار، ههڙو راء کينگهار هاڻي ڪڏهن ڪين ٿيندو. واھ سائين واھ. هاڻي راڻي جا بيت ٻتري ٻتري ياد آهن، هتي اڌي ۾ ڪاڻو جمعدار آئون يا سمجهين ٿو؟ جي آئون. اڌي ۾ ڪاڻو جمعدار. نوائي مانجهرا تون هانء ڄٽاڻو ڄٽ، جڏهن مرد ڏٺي مالي ۾، تڏهن ماري ڪريس مٽ، مرد مرد جو هوئي ٿو مٽ، هت لڄائي ڪاڪ، هت لڄائي ڍٽ، لاء لنگيون وار، لانگوٽا پير نه تون پٽ، سائمي توراري هٽ، مرڪ تنهنجو مينڌرا، مرڪ تنهنجو مينڌرا. مينڌرا. ٿورو چهرو ڪم ڏسجي ته ٿورو دور جلو. ها ائين. ها بس هتي. ها هتي. راڻا رسي ويٺي تو گهر، اسان ماڻهو موڪليو دوست اوهان جي در، ماڻهو موٽي آيو ڪهڙي ڏوهه ڏمر، پڇي پاڙي واريون سوڍا مون تي ثابت ڪر، نه اڳ ڏوهه نه در، نه ڪا مومل موئي سڻ the مهندرا. بيشڪ واه سائين واه. راڻا راڻا رس م رسڻ گهوريو اٺ اڳڀرو وار ليڙي جو لطيف چئي تون تنگ سويرو تاڻ هتي اچي مون مشڪل ماڻ ته سوڍا سکياڻي ٿيان. بلڪل بلڪل سائين. راڻا رسي ويٺين تو گهر اسان ماڻهو موڪليو دوست اوهان جي در ماڻهو موٽي آيو اڄ ڪهڙي ڏوهه ڏمر پڇي پاڙي واريون مون تي سوڍا ثابت ڪر ناڪ ڏوهه نه در نه ڪا مومل سهڻ موئي سڻندي مينڌرا. واه سائين واه. راڻي جڏهن ماڻهو موڪليو رٻاري وٽ اٺلا. جي ها. تڏهن ريٻاري چئين راڻي چيو ته اٺ مون کي اهڙو کپي جيڪو ڪاڪ جا وڻ چري. جي ها. رٻاري هن کي پتا پار ڏنا، اٺ ته ٻيو ڪو اهڙو مون وٽ ناهي، ٻيو هڪڙو گورڙو. ڏني، چي راڻا ريٻاريء تي اٺ هڪڙو مواليء کي گهورڙو ڦري پيو. پوء پتا ٻار ڪهڙا آهن؟ چي چانگو وڳي چريو ۽ مٿان مري ويس ماء، نٿو هلي وڳ ۾، نڪي چري ٿو گاهه، آڻيو آڻي پيو اوڳار ۾، ريڙهي رت مئا، ڪٿان پرائين پاء، اٺ ٿڪي سانٺو ٿيو ته راڻي. چيو دوست ڏاگهو مون کي ڏيکار، هڪڙو تحفو رکان تن جو به هينئن جو ڪريان هار، پوء پسي اٺ جي اوڳار، سوڍو سرهو ٿيو. واه سائين واه. هاڻ ابا ڪو ٽيڪو جهلائي نه ڪر، هڪڙو ماڻهو پگهر مان ڇپ ٿي ويو، هڪڙو لاء پکا بند. هل هل هڪڙو هاڻ همراهه. ڪجهه ڏور چئو ڪچهري ۾ ويٺا آهن. جي. ڪچهري ۾ ويٺل ئي آهن، ماني کائي بس ڪيئن اوڳر پيا واري ٻيو ڪجهه ڪونهي. لڳي لڳي واھ واري ڍڪ م اڱڙا، پئي کڻا پساھ پسڻ خاطر پرين جي. شاھ صاحب جو بيت آهي. جي هائو. هائو. بلڪل سائين. شاھ صاحب جو شاھ صاحب جڏهن جبل ۾ ويٺو هو ٻڪريون چرنديون هيون ٻڪريون جڏهن 12 وڳي پاڻي تي وينديون يڪي ٽپي ۾ ته شاھ صاحب پٺيان هليو ويو ته آئون الله جو عاشق اهيان. پر هي ڪن چيز جو عاشق آهن جيڪو يڪي ڌرڻ ۾ وڃي پئي جيئن وڃن ته ٻڪريون آواري تي پاڻي پي پٺي ڏي اڀري ويون ڦونگهرا هڻي پئي ٽٽيون ڏئي پيون. تڏهن شاهه صاحب چيو ته ڏورين سي ڏسن جڏهن تڏهن پرينء کي پڇن سي پسن اڱڻ عجيبن جا آئون ڏوريان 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 شال نه ڏسان هوت پوء من اندر جي اوت مڇڻ ماٺين ٿيء. بيشڪ. ها جي. ها اتي پوء ڪٿي شاهه جا ڪٿي ڪي راڻي جا ڪٿي ڪيئن پوء ڪٿي ها بلڪل ڏيئي سگهو ٿا ڏيئي سگهو ٿا ڪوئي دقت ڪونهي. شام جو ٽيم ماري محلات تي ويٺي هئي ته ديس جو ماڻهو ڏٺي عمر کان اجازت ورتي عمر به اجازت ڏي منهنجي ملڪ جو ماڻهو اچي پئي آئون لباس سڃاڻان لوڏ سڃاڻان ٿي منهنجي ملڪ جو ماڻهو آهي ته ماري چيو عمر پنهنجا آيا پکي ٻوليون ڪن گاهه ۾ ڪاٺي ۽ ان جا بان هي ڳجهارت آهي. پنجي پکي ڪر ٻولي پڇا گاهه جو ٿر ڪاٺي ساري. ماري چيو ته عمر پنجا آيا پکي ٻوليون ڪن گاهه ۾ ڪاٺي ۽ جا بان. ماري چيو عمر ڏيئي آيا ۽ ڪر پڇا وڃي تن پوء ٿرن ۾ ساري ۽ جا بان پوء ٿرن ۾ ساري ۽ جا بان. بيشڪ. آخرڪار ڪاشف هڪلي آيو مارئي وٽ. مارئي کي چيو اسان توکي خط موڪليا خط جو خط موڪليو خط جو جواب ئي ڪونه موڪلين. تڏهن مارئي چيو ته مون کي دروازي تي چوڪيدار بيٺو آهي آئون ڪنهن ساٿ خط موڪليان. ته مارئي چيو ته ڳهه مري جون مون کي مون ڏي ڪاٺڙين تي تڙن جون وڃان ڪاڏي ڳهه جي لک مري جو قد ڪاٺڙين در تڙ جي چوڪي. مارن لکي خط مارن مون ڪيا مون ڏي تڙن جون ڏسون آئون وڃان ڪاڏي پوء وڃان ڪاڏي. صحيح ڏسجي ٿو صحيح ڏسجي ٿو آواز. تنهنجي مارن لاء جيڪي ماريون ڪونهي ڇا موڪليان؟ جي پر جڏهن مون کان وڃ هتان مون وٽان وڃ جتان جيڪي موڪلڻو هو سي موڪليان. صبح جو قاصد آيو روانو ٿيو ته ٻاري نياپو ڏنو ته پانڌي پرين پنوار کي وڃي ججا ڏج جوار. پانڌي پرين پنوار کي وڃي ججا ڏج جوار آئون هتي زور ضعيف آهيان منهنجا پرچن ڇال پنوار. بيشڪ. ويڙهه ڪو ڏينهن ٿيا. واه سائين واه. واه سائين واه. ۽ منهنجا ڏوسلا ڪيڏانهن ويا؟ منهنجا ڏوسلا آيا برسات جي موسم ۾ هڪڙا جبل جي مٿي ويندا رهيا، ٻيا ويندا رهيا هن پار کي. تڏهن چئي ڀونگا ۽ هو ڀيڻيون هي اڱڻ اوتارا. اڄ واڳون واري ويا وطن مان ويچارا، عمر انهي ڌارا، مون گنگر گهاريا ڏينهڙا. هي ڀونگا ۽ هو ڀيڻيون هي ويڙهيچن جون واٽون، هنڌ پسي هنن جا سومرا، منهنجي لڙڪن ڪيون لاٽون، پوء جنهن سين جيء جون جاٽون، سو لاکيڻا لڏي ويا. هي ڀونگا ۽ هو ڀيڻيون هي گهامورين جا گس، هنڌ پسي هنن جا سومرا، منهنجي لڙڪ وايان لس، وري ايندم وس، وٺي منڌ مارون منهنجا. هي ڀونگا ۽ هو ڀيڻيون هي پنوارن جا پور، هنڌ پسي هنن جا سومرا، مون کي سامهان اچن سور، هو ته وڏي ڪنهن ضرور، اوٺي ويا اڪري. لڏي ويا لوء، مون کي پڍي وڃڻو پيو، پريان سندي پار جو ۽ ڏينهن ڏيهاڙو هو، اڄ هلي پسو سو، جيڪو ڊنگر ڊاهي ويا. عمر اسان جي ڏيهه ۾ اڪ، مون سرتيون ملير ۾ اڄ ميڙيو اچن پيون مڪ، پوء ڊنگر وڏي ڍڪ، ول جل ويڙهي چندي. ها مارئي توکي ڇا کپندو؟ چي مون کي موڪل کپندي، اجازت کپندي، منهنجي مارن ڏي وڃڻ جي ٻيو ڪجهه ڪونه کپندو. ته مون کي موڪل ڏي آئون ملير وڃان، منهنجو داناء سڻ دانهون، لکپت لاکار ۾ اڄ ڪائن پيا ڪاهون، جارا جهومارا ۾ جهانگي ۽ سانگي سٺيون سهڻيون ڪن صلاحون، اڄ وٺي ڏينهن مونڌان ڏي منهنجا وڳ وارين تا واهون، آئون بي وس آهيان تنهنجي بند ۾ منهنجي ڌڻي سڻندم دانهون، عمر اٻوجهن جون آهون مٿي سر تا پونيڙ سومرا. بيشڪ واه سائين واه. موڪل ڏي آئون ملير وڃان منهنجو ٿري ملڪ ڍاٽ، ملڪ مارو ڄام جو آهي لکپت لاکاٽ، جويون جيسل مهر جون اچن اونچي ڳاٽ، جويون جيسل مهر جون جي ڪر کڻن ڪنواٽ، ٿر ٻنهي ڪنڌيء ڌونئرن جا ڌوڌاٽ، ٿر ٻنهي ڪنڌيء کيرن کڙڪاٽ، مٿي جاري ڀڃي ٽاري مرڳچيء مڙڙاٽ، سونهن پسي سانوڻ چئي عمر ڪج مان آٽ، آئون پائي گل ڳچيء ڳاٽ، تنهنجي سيج نه ماڻيون سومرا. بيشڪ واه سائين واه واه سائين واه. مارئي کي عمر چيو ته مارو ڪن ڏس ۾ آهن؟ چي مارو منهنجا چئين ڏسن ۾ آهن. شاهه صاحب جي ان ۾ وري رسالو گڏي وجهائين ها. جي هائو. ته ڏکڻ منهنجا ڏيئي ڏاڏاڻا، اڀرندي آئون سانگي سڀ سڃاڻان، اتر مارو منهنجا ماماڻا، ڪعبي ڪنڊ سندا حسن مير حسين جا نبي ناناڻا، پوء راڄا انهيء رک مٿي قطب ڪنڊ سندا منهنجا دل اباڻا، رکن روزا ۽ پڙهن نمازون منهنجا ريتن ۾ راڻا، ٿوهر ٿرن ۾ بدو ڀرن ۾ گهيٽا گهرن ۾ ويجها ورن ۾ جن جا پکڙا نه پراڻا، عمر جا مارن موڪليا مون ڏي دعا جا ساڻا، جنهن جا سڏ سانوڻ چئي جي عرش مٿي اگهاڻا، پوء عرش مٿي اگهاڻا. بيشڪ واه سائين واه. ماڙي چڙهيو ٻارهوين بيٺي ڪري هل حشر سانگي ويندا صهيب مان منهنجا پري ٿيا پنور وٺا مينهن ملير تي ٿيا وڏا متر سڙڪي گاهه ڪلورا ٿيا ساوا سر ڏنيون ڏگري ڏيهر ڏاتر اتي خاڪو چرن ڇٻر. فون سولو جلجا ته آنجو چهرو ڏسڻ ۾ اچي فون سولو جلجا. ٿي منيري مڃر ٿي ته ڪيل جليو ڪونڀٽ ڪامو ئي ڪاري منجهه ها ها بلڪل هاڻ چهرو ڏسڻ ۾ اچي ٿو جي جي. ڦٽو جلين ڦر پڇر پنير مڪا ٻاوري ٿيون ٿوئر مٿي ٿر موهت متيڙو ماها ماڇلي ۽ ثنا عين سر مڊا ماء ڳاڱيون ڳنڍير ۽ پسيون کين ٻور پرگهه پٽي ٻيا گهور مٿي گهگهر واهه وليون گهمٽون ٻنگ پڪي ٻاجهر سي ته ماکيء کان مٺا آهن منهنجي ساڻيهه جا سڱر ڇڏ ته چيلا چاريان آئون انهي جا ادا عمر تو ڪارا ڪڪا لما ڄما ٻهڪون ڪن ٻڪر عيش الله پاڪ جو حاڪم الحاڪمين ڏاڍو آهي ڏاتر حبل ٿميل مارئي جي تون ڪڍ نماڻيء کي نيئر وڃي کيرون ڏيان کاوڙ ۾ هڪ جيڏين سان هيڪر واه سائين واه. سر اٺاويهين ستاويهين سومرا. بيشڪ واه سائين واه واه سائين واه. بهترين بو سائين. موڪل ڏي ملير وڃان ڦري ڏسان منجھ ڍاٽ، ملڪ ماڪو ڄام جو لکپت ۽ لاکاٽ، جويون جيتر مير جون اچن اونڇين گاٽ، جويون جيتر مير جون جيئن ڪڙ کڻن ڪواٽ، سر ٻنهي ڪنهين آهن ڌوڻن جا ڌوڌاٽ، سر ٻنهي ڪنهين آهن ڪيرن جا سلٽاٽ، مٿي ڪاٺي ڀڃيو ٽاٽ. آواز ڪونه ٿو اچي هاڻ اچي ٿو آواز آواز بند ٿي. آواز بند ٿي ويو هلو. آواز اچي ٿو.